انهن اسان سان دشمني نه پر فيصلي جي ڀڃڪڙي ڪئي. مير شاهنواز خان سان به دشمني ڪئي اٿئون. اسان پنهنجي ذاتي دشمنين ۾ الجهيل ضرور آهيون. جٿي ڏسو ته معاشرو انتشار جو شڪار هجي. اها قوم دوکن ۽ دولابن ۾ گهريل هوندي آهي. ٻيو ڪجهه ناهي بس پاور جي جنگ آهي. هر ماڻهو ٻئي مٿان سبقت حاصل ڪرڻ لاء وڙهي پيو. ان کي پنهنجي ايندڙ مستقبل ۽ نسل جي ڪا به پرواهه ناهي. طاقت طاقت بس طاقت گهرجي. هڪ طرف مير شاهنواز خان ۽ منصور خان جي وچ ۾ طاقت حاصل ڪرڻ لاء جنگ وڙهي پئي وڃي ۽ ٻئي طرف مراد ۽ رازن هڪ ٻئي کي جهڪائڻ لاء سنڌرا ٻڌيون بيٺا آهن. ڇا اسان جي اها روايت آهي؟ خون اسان جا مرد ڪن ۽ خون بها ۾ نياڻين جا سڱ ڏنا وڃن. ڪڪر ڪڏهن پنهنجي ڀيڻ لاء اهو سوچيو؟ ته ان جي دل ۾ به ان جا خواب ۽ ارمان هوندا ۽ ان به ڪنهن کي چاهيو هوندو. پر نه، ڪونج جي ارمانن جو ڳلو گهٽي ان کي دشمن جي در تي زبردستي پرڻايو وڃي. سوڍل چاهيو پنهنجي سوڍ گل پريء کي، جنهن سان لائون لهڻ جا خواب ڏسي ٿو. پر هتان جي جرڳائي نظام ان جي ارمانن مٿان اهڙي ته لت رکي پنهنجي هٿن سان پنهنجي محبت کي دشمن جي در تي پرڻائي ڏيڻو ٿو پوي. اهي ڪلور اتي ختم ٿيڻ وارا ناهن. نه ئي ڪنهن جو من ماٺو ٿيڻو آ، نه ئي ڪنهن جي اندر جي باهه اجهامي آ. مردن مٿان ڪهڙو فرق پوي ٿو گوريء جي سڏڪن جو. ان جي اکين سامهون ان جي نياڻيء کي زبردستي پرڻايو وڃي. ڪهڙو فرق پوي ٿو قائم ۽ حنيفان جيڪو زارو قطار روئن ٿا. ڪهڙو فرق پوي ٿو مريم جي ڏکن ۽ پيڙائن جو. کڻي جو نصيبان وزيران پنهنجي من ۾ حسين خواب سجائي ويٺيون آهن پر انهن جا خواب ڪيئن لتاڙيا ويندا هو انهن کان اڻڄاڻ آهن. جيڪو معاشرو گند جو ڍير بڻجي ويو هجي، ان کي سنوارڻ سولو ڪم ناهي. پوء به منصور خان ۽ امان سائڻ ظالمن سان حق ۽ سچ جي جنگ جوٽي آهي. ڇا هو هتي امن ڪرائڻ ۾ ڪامياب ويندا؟ ڇا منصور خان پنهنجي چند مردن مجاهدن سان گڏ هن ڪرپٽ ڪامورن، راشي آفيسرن ۽ ظالمن وڏيرن کي شڪست ڏيڻ ۾ ڪامياب ويندو؟ ڇا منصور خان هتي حق ۽ سچ ۽ امن جو سج اڀارڻ ۾ ڪامياب ويندو؟ بس مان ته اهو چوندس ان قوم جو آخر ڇا ٿيندو جتي دوکا ۽ دولاب هجن. اهو سڀ ڪجهه پرکڻ لاء اوهان کي ڏسڻو پوندو سوپ سيريل دولاب. ڦر ڇا ٿيندو جت دوکا ۽ دولاب.